دگہ حدیث توکا کہتے، سہل بن سعد رضی اللہ تعالی عنہ ارشاد فرمائنی، جاء رجل الی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یک شخص کہتے اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، دلنی علی عمل اذا عملته احبنی اللہ و احبنی الناس۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، منا یک ہنچیں عملے بگوش گوں، منا یک ہنچیں کارے بگوش گوں، منا یک ہنچیں سوجی و نصیحتی بکن کہ منا احبنی اللہ، منا اللہ تبارک و تعالی دوست بداری، و احبنی الناس، اور پدا معاشرہ توکا معاشرہ مردم ہم منا دوست بداراں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بلاہیں واضح تقریری نہ کو، بلکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں دنیا بارہ سمجھائیں۔ ازہد فی الدنیا یحبک اللہ۔ اے دنیا چی بے رغبت بہ بی، اے دنیا وتی دلا مبند، اے دنیا وتی دستاں بکن، وتی دل توکا جاگہ مدے۔ دنیا ہمینچو بزیر، دنیا ہمینچو زند بگوازین کہ زند گوازینت کنے، ہمینچکا تی وتی زندگی گوازینت کنے، بس کسی محتاج مبے یا وام و شامی تی سرا مبی، بلے دنیا ہمیشگی دل مبند۔ ازہد فی الدنیا، دنیا چی بے رغبت بہ بی، دنیا وتی دلا مبند، دنیا وتی دلا مکن۔ یحبک اللہ، گڑا اللہ تبارک و تعالی ترا دوست داری۔ پرچا؟ دنیا دوستی اللہ تبارک و تعالی کرا نیستیں، دنیا حیثیت اللہ تبارک و تعالی کرا نیستیں۔ اور اگر تو گوشے منا مردم دوست بداراں، وازہد فیما عند الناس، ہرچی کہ مردمانی کرا ہستیں چاہاں چی بے پرواہ بہ بی۔ مردمانی کرا دوست عزیزاں چی ہست؟ مرچی اگر ما معاشرہ وتی بچاریں، مردم یکی دومی گوما حسد کناں، یکی دومی ناراضاں، برات براتی گوما زہریں، گوہار براتی گوما، پت چکی گوما، چک پتی گوما، مات پتی گوما، چکی گوما، چی ناراضگی ہمیں دنیا وجہ چی کہ آئی ہستیں منا پرچہ نیستیں، آئی چی پچ گرگ بی منا برسی۔ تو چمیشا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ازہد فیما عند الناس، بے پرواہ بی، ای چیز خیال مبی کہ مردمانی کرا چی ہستیں، چی نیستیں، چہاں چی بلوٹ ہے، انا یحبک الناس، گڑا ترا مردم دوست داراں۔ ادا بچاریں اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی پاک بازیں جانثاریں صحابیہ چونیں وشیں نصیحتی کنگائیں بے رغبتی دنیا۔ اللہ دوستی ہوں ترا حاصل بی، دنیا بے رغبت بی۔ مردمانی دوستی ترا حاصل بی، مردمانی کرا دنیا ہرچی ہستیں چاہیے چم بے رغبت بی۔ بے رغبتی مطلب اے نہیں کہ تو ہچی مزیر چہ دنیا درویشی زندگی اختیار بکن، نہ، بلکہ دنیا ہمینچو زند گوازینگ واسطہ، عبادت واسطہ کوشش بکن، تئی زندگی ہمینچو تئی زند گوست بکن بس، بلے وتی ہم و غم، وتی فکر آخرتا بکن۔